Assalamu alaikum. Hello everyone. I hope you are doing well. In this video, we are going to deal with the phonetic symbols. We start with vowels. أي سوف ندرس في هذا الفيديو الأصوات. أي الحروف الصائتة. كيف تنطق؟ هنا لدينا كلمة you see أي أنت ترى. أي هنا نرى الأحرف كما تكتب. spelling. هنا you say معناها تقول. هنا you see ترى وهنا كيف تنطق. لدينا الكلمة الأولى sheep. لدينا long e طويلة sheep. bird لدينا رمزها هو هذا المكتوب بالأسود. الحروف الصائتة رموزها المكتوبة بالأسود. bird الكلمة الثالثة car طويلة. كما تلاحظون هنا كلما كان الصوت طويلا لديه نقطتين. اوكي. horse shoe هنا لدينا كلمة head لدينا حرف قصير head كلمة hat هنا رمزها هذا butterfly. ship على عكس كلمة sheep اي طويلة. هنا ship حرف قصير اي قصيرة. cup up and water long طويلة. foot هنا لدينا foot. كلمة أخيرة sock. إذن كل رمز قصير يقابله رمز طويل. short e حرف قصير e يقابله e. up and or يقابلها o. كلمة sock water horse. حرف الأو قصير يقابله هنا طويل. أوكي. أتمنى أنني قد أفدتكم والسلام.